Bonjour tout le monde. Bon, maintenant on a deux vidéos. L'introduction générale sur l'enzymologie, c'est sur la structure des enzymes. Dans cette vidéo, on va voir les propriétés et caractéristiques des enzymes. D'accord? Bon, on va voir comment les enzymes, quelles sont les propriétés d'elles. La première propriété est l'efficacité. Bon, pour voir l'efficacité des enzymes, on va faire l'analyse de l'autre. Bon, je vais vous montrer un cours qui la variation de niveau d'énergie en fonction de l'évolution de la réaction. On a trois cas. On a sans catalyseur, d'accord? La réaction se déroule spontanément sans catalyseur. Deuxième chose, catalyseur minéral ou bien catalyseur chimique et une réaction avec l'intervention des enzymes. Bon, nous avons état de transition. État de transition, c'est-à-dire nous avons l'enzyme plus substrat, d'accord? Quand on a enzyme substrat, c'est un produit plus enzyme. C'est ça l'état de transition. Nous avons fixé l'enzyme substrat ou c'est un produit et la bon. Laissez-moi vous l'efficacité. Donc, elle a une notion d'énergie. Et là, je vais vous la notion d'énergie du coup. Je vais vous sans catalyseur, la réaction besoin d'une forte concentration d'énergie pour faire la transition, c'est-à-dire pour former le produit. D'accord? En ce qui concerne les catalyseurs minéraux ou bien les catalyseurs chimiques, il y a une réaction par l'intervention des catalyseurs chimiques. Je vais vous l'énergie, qu'est-ce qu'on a important. ولكن شكون اللي كيهمنا بما اننا كنهضروا في الموديل ديال l'enzymologie, l'intervention des enzymes pour effectuer une réaction donnée. Bon, avec des enzymes, يعني بالتدخل ديال les enzymes, شنو تنلاحظوا؟ كنلاحظوا بان la réaction sous l'action des enzymes, la réaction n'a pas besoin d'une forte concentration d'énergie. Ou bien, on dit que les catalyseurs biologiques, lorsqu'on parle des enzymes, on parle des catalyseurs biologiques. Ceci signifie que les catalyseurs biologiques ou bien les enzymes diminuent leur énergie d'activation. L'efficacité, les enzymes efficaces, les enzymes accélèrent les réactions biologiques ou un homme qui consomme l'énergie. C'est pour ça que les catalyseurs biologiques, les enzymes, baissent le niveau énergétique pour faire une réaction. Il n'a pas besoin d'une forte concentration d'énergie pour effectuer une réaction. Les enzymes ne sont pas consommées au cours de la réaction. L'enzyme reste intacte. D'accord? Et aussi, les enzymes sont activées en faible concentration. Réconcentration des enzymes a la réaction avec l'efficacité كبيرة. يعني ماشي ضروري نحتاجوا واحد كونسونطراسيون كبيره ديال لي زونزيم باش نديروا رياكسيون، وانما ان فيل كونسونطراسيون كافيه باش نديروا لا رياكسيون. حيت عقلتوا في الفيديو اللي داز قلنا بان لي زونزيم سون بلو شير. هذا بالنسبه ديال لي بروبريتي متعلقين بالافيكاسيتي، وكذلك غادي نشوفوا دوطخ بروبريتي. ناكدوا بان لي زونزيم n'a pas besoin d'une forte quantité d'énergie pour assurer ou pour faire une réaction enzymatique. كان هنا واحد الكوب، هذا الكوب représente la variation d'énergie en fonction de l'évolution de la réaction. D'accord? Bon, comme la courbe précédente, on a trois cas. Pas de catalyseur, catalyseur chimique et catalase. On a enzyme. Bon, on a l'état initial, l'état du déroulement de la réaction. Le point de départ. D'accord? Et il y a trois cas. Pas de catalyseur chimique et catalase. لاحظوا معي هنا عندنا واحد l'état de transition. Bon, nous avons l'état de transition بما نقصد le passage من enzyme intact substrat intact يعني libre الفورماسيون ديال enzyme complexe enzyme substrat باش يتفورمالي هنا l'enzyme le complexe enzyme substrat. شنو كنشوف؟ يعني ان على حساب لا رياكسيون. لا جيت نكومباري باغ اكزومبل الكاتالاز يعني اللي هو enzyme ou le catalyseur chimique, le catalase besoin d'un niveau énergétique plus faible ou bien moins important que les catalyseurs chimiques. D'accord? Le catalase sont 2 kilocalories par mol, بينما les catalyseurs chimiques sont
11,7 كيلو كالوري بار مول. بون انطلاقا من هاد الفيغور هادي اللي كتبين لنا لا فارياسيون دينيرجي اون فونكسيون دو ليفولوسيون دو رياكسيون، نقدروا اننا نستنتجوا ونستخلصوا بان لاكتيفيتي دو كاتالاز ونخرجوا بان les enzymes ou bien les catalyseurs biologiques, ils ont baissé l'énergie d'activation. Il n'y a pas besoin d'un fort niveau énergétique. D'accord? Les enzymes baissent le taux énergétique des réactions enzymatiques. D'accord? Bon, je vais vous dire qu'il y a un état initial qui m'a dit كنوصلوا واحد ليطا دو ترانزيسيون اللي قلنا كيكون فيها انزيم سبسترا. هنايا كتشوفوا بان فوقاش كتكون لو نيفو انرجيتيك اللي هو تري امبورطون منين لونزيم كيفيكسي لو سبسترا. ولكن اون فوا لونزيم كيفيكسي لو سبسترا اوتوماتيكمون ملي كيتعطينا لونزيم كيعطينا البرودوي بلس لونزيم ريست انتاك كيرجع لا رياكسيون لواحد النيفو واحد البوان اللي هي ستابل واحد النيفو انرجيتيك اللي هو فيبل. هنا غادي نقولوا بان les enzymes sont plus efficaces que les catalyseurs chimiques. D'accord? هنا غنكونوا هضرنا على l'efficacité. من بعد ما شفنا لا بروميير بروبريتي اللي هي l'efficacité ديال لي زونزيم، دابا غادي نشوفوا لا دوزيام بروبريتي اي كاركتيرستيك ديال لي زونزيم واللي كتعلق بلا سبيسيفيسيتي. بون ملي كنا كندويو على لي زونزيم اون جينيرال لي زونزيم ماشي اي سبسترا كياتاكيها وانما تيكون عنده واحد لا سبيسيفيسيتي. بون منين كنا كنقولوا بان الرياكسيون ديالنا ان لونزيم بلس سبسترا nous a donné une complexe enzyme substrat nous a donné produit plus enzyme. هنا هاد لونزيم اللي تندويو عليه كيتميز بواحد لا سبيسيفيسيتي. هنا شنو كنشوفوا هنايا؟ هاد السبسترا هي اللي تحولت للبرودوي، بمعنى ان لونزيم عنده واحد لا سبيسيفيسيتي فيزافي لو سبسترا. هنا غادي نهضروا على لا سبيسيفيسيتي فيزافي لو سبسترا، هذا النوع الاول ديال لا سبيسيفيسيتي ديال لونزيم. ثاني حاجه ملي تنقول انا عندي واحد الرياكسيون ولونزيم غيفيكسي السبسترا وغادي يعطيني واحد البرودوي، بمعنى غتكون عندي واحد النوع ديال الرياكسيون بحال مثلا ديكاربوكسيلاسيون مثلا ديزاميناسيون، كاين واحد النوع ديال الرياكسيون. داكوغ؟ هنا كيكون عندي لا سبيسيفيسيتي liée à la réaction. غادي نشوفوا des exemples ديال la spécificité liée à la réaction. D'accord? Par exemple, واحد l'acide aminé اللي عنده كربون الفا NH2 عنده H عنده COH وعنده واحد لو راديكال. داكوغ؟ خدينا واحد l'acide aminé وبغينا نشوفوا ونديروا des exemples ديال هاد la spécificité ونعرفوا شنو كنقصدوا بهاد la spécificité à la réaction. وهنا كنهضروا لا سبيسيفيسيتي étroite. كيفاش زعما؟ بحال مثلا الا كانت عندي واحد لا رياكسيون ديال دي كاربوكسيلاسيون، هنايا خص يكون عندي واحد لونزيم سبيسيفيك باش يدير لي هاد لا رياكسيون هادي اللي هو في هاد الحاله غادي يكون دي كاربوكسيلاز. لونزيم غيكون عندنا هو سميتو دي كاربوكسيلاز. بون شنو هو الديكاربوكسيلاز؟ هو واحد لونزيم از انزيم ديكاربوكسيلاز كي فا إليميني بما كي فا ليبيري CO2. داكوغ؟ بينما مثلا نشوفوا دوطخ تيب ديال لي رياكسيون بحال مثلا لا رياكسيون مثلا ديال لوكسيداسيون، بحال مثلا لا رياكسيون ديال الاوكسيداسيون. مثلا لوكسيداسيون شنو خصنا يكون لونزيم؟ خصو يكون سبيسيفيك هاد الرياكسيون، ان لونزيم غادي يكون اش؟ غادي يكون سميتو اوكسيداز. داكوغ؟ غادي يدينا لوكسيداسيون. troisième exemple par exemple نديرو ديزاميناسيون. داكوغ؟ ديزاميناسيون خصنا واحد لونزيم غادي يدير ديزاميناسيون اللي هو سميتو ديزاميناز. بون شنو كنشوفو هنايا؟ كنشوفو بان لونزيم تيكون سبيسيفيك الرياكسيون، وهنا كنهضرو في لا سبيسيفيسيتي liée à la réaction. علاش هي لا سبيسيفيسيتي اتروات؟ لحقاش هاد لونزيم تيكون سبيسيفيك الرياكسيون ديالو اللي كيديرها ماشي شي حاجه اخرى. داكوغ؟ غادي نشوفوا دابا دوزيام تيب ديال لا سبيسيفيسيتي واللي هي لا سبيسيفيسيتي liée au substrat. باش نشرحوا لا سبيسيفيسيتي فيزافي السبسترا، ان كيفاش كتكون واحد لا كومبليمونتاريتي ديال لونزيم على السبسترا، غادي نشوفوا دو كا. داكوغ؟ غادي نشوفوا
في لو كان الاول هي لا سبيسيفيسيتي يا اخوات، في لو كان الثاني اللي هو لا سبيسيفيسيتي لاج. بون غادي نعطيكم واحد الرياكسيون، نعطيكم دو زونزيم، وبهاد لي زونزيم غنعرفوا شكون هي لا سبيسيفيسيتي لاج وشكون هي لا سبيسيفيسيتي اخوات بالنسبه للسبسترات. ليكزومبل اللي بلو كوني واللي كتبدا به لا غليكوليز، بمعنى ملي تيدخل لنا السكر لا سيلول، داكور، تيوقع لنا اول رياكسيون اللي هي glucose, d'accord, plus ATP nous a donné quoi? Nous a donné le glucose 6-phosphate plus ADP. بالنسبة لهاد لا رياكسيون هادي اللي خصكم تعرفوا انها كاتاليزي بار دو زونزيم. نعطيكم جوج ديال لي زونزيم، اول انزيم اللي هو الجليكوكيناز، ثاني انزيم اللي هو اكزوكيناز. في نظركم شكون اللي غادي يكون البلي سبيسيفيك لهاد لا رياكسيون هادي؟ بون لا جينا نشوفوا هاد جوج ديال لي زونزيم هما بجوج بيهم كي كاتاليز هاد لا رياكسيون، داكور. بون ولكن ملي تنقول انا الجليكوكيناز يعني هنا كتكون لا رياكسيون بلو سبيسيفيك غليكوز. اي رياكسيون فيها لا تي بي كنديروا لها كيكون انزيم كيسالي كيناز. بون بما ان الجليكوكيناز يعني فيه جزء من الغليكوز ولا تي بي، يعني ان الجليكوكيناز هو الانزيم البلو سبيسيفيك لهاد لا رياكسيون. هادشي علاش غادي نصنفوا الجليكوكيناز من لا سبيسيفيسيتي étroite ou bien restreinte vis-à-vis le substrat. بينما ملي تنقول l'exokinase بما انه واحد الانزيم سبيسيفيك لي توت لي سكر اللي عندهم 6 ديال الكربون، داكور. بما ان هنايا l'exokinase ما غاديش يكون بلو سبيسيفيك هاد لا رياكسيون، وهنا كنصنفوا l'exokinase من اش؟ من لي زونزيم اللي عندهم واحد لا سبيسيفيسيتي اللي هي بلو لارج فيزافي سبسترا، داكور. وهنا غادي نكونوا فرقنا ما بين لا سبيسيفيسيتي فيزافي لو سبسترا و لا سبيسيفيسيتي دو à la réaction ou bien liée à la réaction. وهنا غادي نكونوا شرحنا دوزيام بروبريتي اللي هي لا سبيسيفيسيتي ديال لي زونزيم اللي خصكم تعرفوا ان لي زونزيم سون بلو سبيسيفيك سوا à la réaction soit au substrat. La troisième propriété qui est très importante, c'est que les enzymes agissent en très faible quantité. بمعنى ان باش ماشي ضروري يكون عندنا واحد الكونتيتي كبيره ديال لي زونزيم باش توقع لنا واحد الرياكسيون، وانما لي زونزيم agissent en très faible quantité بمعنى une faible quantité capable de catalyser plusieurs molécules, d'accord. On a l'exemple de la catalase ou les enzymes. Le catalase peut hydrolyser 5 millions de molécules de H2O2 en 1 minute. D'accord? Et nous avons vu que la molécule de la catalase, les enzymes, دير l'hydrolyse de 5 millions de molécules de H2O2. وهنا كيتبين بأن les enzymes agissent vraiment en très faible quantité. وآخر حاجة اللي هو ان les enzymes ne sont pas consommés au cours de la réaction. إلا عقلتوا ملي درنا l'enzyme plus substrat عطينا enzyme substrat كيعطينا اش؟ le produit plus l'enzyme. قلت لكم بان l'enzyme reste intact pendant la réaction، يعني ان l'enzyme ما كيوقعش consommation، يعني وانه كذلك ne change pas l'équilibre ديال la réaction، داكور. يعني هنا غادي نكونوا سالينا لي بروبريتي ديال لي زونزيم. بون وهنا غادي نكونوا سالينا الفيديو. ان شاء الله الفيديو الجاي غادي يكون على لي ديفيرون تيب ديال لي رياكسيون. ما تنساوش تابوناو في لاشين وتبعوا لي فيديو. اي بون كوراج.